ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىنىڭ 75 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن نوترېدام قانۇن مەكتىۋى دىنىي ئەركىنلىك تەشەببۇسى ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختىتىش ھەرىكىتى لوندوندا ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىنىڭ 75 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئۇيغۇر قىرغىنچىلىقى ئىچىدە جاۋابكارلىقنى ئىزدەۋاتقان ئۇيغۇر خەلقىنى ھۆرمەتلەش تېمىسىدا پائالىيەت ئۆتكۈزدى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ھەرىكىتىنىڭ ئىجرائىيە دىرېكتورى رەھىمە مەھمۇد ۋە نوترېدام قانۇن مەكتىۋىنىڭ دىنىي ئەركىنلىك تەشەببۇسىنىڭ فاكۇلتېت مۇدىرى پروفېسسور ستېفاننى باركلى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان بۇ پائالىيەت نوترېدام ئۇنىۋېرسىتېتىنىڭ ترافالگار زالىدا ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەتكە ئۇيغۇر سوت مەھكىمىسىنىڭ مەسلىھەتچىسى ھامىت سابى ئېچىلىش نۇتۇقى سۆزلىدى. باركلاي بىلەن ئۇيغۇر شائىرى ۋە كېچىدە قولغا ئېلىنىشنى ساقلاش ناملىق ئەسەرنىڭ ئاپتورى تاھىر ھامۇت ئىزگىل ئوتتۇرىسىدىكى سۆھبەت بولدى. سۆھبەتتە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بىرىنچى قول دەلىللىرى بولغان ئىزگىلنىڭ ھاياتى ۋە ئەسلىمىلىرى سۆزلەندى. ناھەق تۈرمىگە تاشلانغان ئۇيغۇر ئاكادېمىك ئىلھام توختىنىڭ نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزاتلىق كۆرسىتىلىشى توغرىسىدا 8-يانۋار كۈنى تور يىغىنى ئېچىلدى. ئىلھام توختى تەشەببۇس ھەرىكىتىنىڭ قۇرغۇچىسى ئەنۋەرجان رىياسەتچىلىك قىلغان سۆھبەت يىغىنىدا ئىستانبۇل، ئەنقەرە ۋە ئىزمىردىكى ئۇنىۋېرسىتېتلاردىن پروفېسسور مۇئەللا ئويدۇ يۈجەل، پروفېسسور كونۇر ئالىپ ئەرجىلاسۇن، پروفېسسور ئالىمجان ئىنايەت، پروفېسسور قۇتلۇق سۈمەر، دوتسېنت ئىشىك قۇشچۇ ۋە دوتسېنت ئۆمەر قۇل قاتارلىقلار سۆز قىلدى. خىتاي يېقىنقى يىللاردىن بېرى خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزىنى بوياش ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ كۆپلىگەن جايلىرىدا ساياھەت ئورنى تەييارلىغان بولۇپ، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى يىلنىڭ بېشىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ساياھەتچىلەرنى شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىشقا چاقىرىپ، شىنجاڭنىڭ ئىناقلىقى ۋە مۇقىملىقىنى ھېس قىلىشىنى قارشى ئالىمىز، دەپ بىلجىرلىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن 5-يانۋار ئۆتكۈزۈلگەن قەرەللىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا خىتاي تەشۋىقات ئورگىنى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ مۇخبىرلىرىنىڭ سوئاللىرىغا جاۋاب بېرىپ، شىنجاڭنىڭ ئىشىكى ھەمىشە ئوچۇق، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن تېخىمۇ كۆپ دوستلارنىڭ شىنجاڭنى زىيارەت قىلىپ، شىنجاڭنىڭ گۈزەللىكى، ئىناقلىقى ۋە مۇقىملىقىنى ھېس قىلىشقا چاقىرىمىز، دەپ جار سالدى. سەككىز توملۇق تۈرك ئىجتىمائىي پەنلەر قامۇسى كورېيە دوڭدۇك ئۇنىۋېرسىتېتى ياۋرو ئاسىيا تۈرك دۆلەتلىرى ئىنستىتۇتى تەرىپىدىن 6 يىللىق تەتقىقات بىلەن نەشر قىلىنغان. بۇ ئەسەردە ئۇ تۈركىيە، ئەزەربەيجان، تۈركمەنىستان، قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، شۇنداقلا تاتارىستان، باشقۇردىستان، ئالتاي رۇسىيە فېدېراتسىيەسىنىڭ تۇۋا، ساخا جۇمھۇرىيىتى ۋە شەرقىي تۈركىستان ھەققىدە مەزمۇنلار بېرىلگەن. خىتاي ھۆكۈمىتى ۋىرۇسى مەزگىلىدىن كېيىن ئىقتىسادىي داۋالغۇش بىلەن كۈرەش قىلماقتا. دۇنيادىكى ئىككىنچى چوڭ ئىقتىسادىي گەۋدە بولغان خىتاينىڭ ئەمدىلىكتە ئارمىيەنىڭ مائاشىنى بېرىشكە قىينىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. خىتاي ئارمىيەسىدىن پېنسىيەگە چىققان سابىق ھەربىي خادىملار خەلقئارالىق كۆپ تىللىق گېزىت ۋە ئاخبارات شىركىتى دەۋر نۇرىنىڭ خىتايچە تورىدا بۇ ھەقتە مەلۇماتلارنى ئاشكارىلىدى. گېزىتنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان ئەمەلدارلار ۋە نۇرغۇن مەنبەلەردىن كەلگەن خەۋەرلەر خىتاي ئارمىيەسىنىڭ مائاش كېمەيتىشكە دۇچ كەلگەنلىكىنى ئىسپاتلىدى. ئىسرائىلىيەنىڭ 7-ئۆكتەبىردىن باشلاپ غەززە رايونىدا ئېلىپ بارغان ھۇجۇملىرىدا 69 مىڭ ئۆينىڭ پۈتۈنلەي ۋەيران بولغانلىقى بايان قىلىندى. غەززىدىكى ھۆكۈمەت ئاخبارات ئىشخانىسى تۈنۈگۈن ئېلان قىلغان يازما باياناتىدا، ئىسرائىلىيەنىڭ غەززە رايونىغا 98 كۈن داۋام قىلىۋاتقان ھۇجۇمىدا ھاياتىي ۋە مال-مۈلۈك زىيىنىغا مۇناسىۋەتلىك يېڭىلانغان ئۇچۇرلار ھەمبەھىرلەندى.